بسم الله والحمد لله والصلاة والسلام على رسول الله وعلى آله وصحبه ومن والاه، أما بعد، فنواصل درسنا في هذا الكتاب فتح المجيد شرح كتاب التوحيد في الباب 49. تنانت جمرنا 49 باب قول الله تعالى: فلما آتاهما صالحا جعل له شركاء فيما آتاهما فتعالى الله عما يشركون. تشالون هل تبلوال في معنى الآية، وكذلك حديث سمرة لجندب السبتم تبلوال. طيب. قال المصنف رحمه الله تعالى: قال ابن حزم رحمه الله: اتفقوا على تحريم كل اسم معبد لغير الله كعبد عمرو وعبد الكعبة وما أشبه ذلك، حاشا عبد المطلب. بحاشا عبد ميتشالال عبد ميتشالال. المستثنى بخلا وعدا وحاشا بلت إعراب على بلنات. حروف الجر የሚያረጓቸው ከሐሻ በኋላ ከዓዳ ከኸላ በኋላ ያሉን ስሞች ይጀርራሉ። ፊዕል አፍዓል የሚያረጓቸው ይነስባሉ ሐሻ ላይ እንኳን ቢለያዩ። المهم ابن مالك وكخلا حشا ولا تصحبهما فقيل حاشا وحشا فاحفظهما ይላሉ። حكموان እንግዲህ ሐሻን ሲነግሩን እንደ ኸላናት የኸላን ዘርዘር አድርገው አስቀምጠው ሐሻም እንደ ኸላናት ባይሆን የሚለያዩበት ማ ሐሻ ላይ አትገባም ትገባለች የሚሉም አሉ። እንግዲህ የሰውዬ ሸባብ ابن حزم الظاهري رحمه الله يترجم له ترجمه بسيطه بتሆን من علماء المسلمين ናቸው። ብዙ للمكتبة الإسلامية ያበረከቱት تأليف አለ። ትናንት ንቅሳ مكذوبة موضوعة خرافانات እንብለዋል እኮ ትናንት ቀርተናል። የሳቸውን አባባል የትናንቱ አባባላቸው في كتابه الفصل في الملل والنحال የሚባለው ኪታባቸው ላይ ነው ያሉት ያንን አባባል። ያሁኑ መትን አድርገው ያመጡት ابن عبد الوهابን ያሉት ደግሞ مراتب الإجماع የሚባለው ኪታባቸው ላይ ይጮሁ ልጆች አሉ። ያ ሸባብ ኢማ አን ይخرጁ ወይማ አን ይስኩቱ። القائمون على المسجد يا شباب لا بد أن ينظموا المسجد. درس بمنور ساعات يسو مرال منكات ጥሩ አይደለም። انا ما عندي مشكلة لو صرخ صارخ انا واصل الدرس، لكن للمسجد سمو ጥሩ አይሆን። درس ካለ ቁርአን የሚቀራ አትቅራ አንልም። طرف ይዞ بصوت منخفض መቅራት ይችላል። ብዙ ጊዜ ተንቢህ አድርጌያለሁ يا شباب ما لو صباحا او مساء او نهارا قرأ الله ياله ذكر አረጋለሁ علم አልፈልግም አልሰማም ያለ ወይ ዓሊም ነኝ ያለ نحن لا نخاصم احدا። طرف ይዞ ቁርአን መቅራት ይችላል መዝከር ይችላል የሚያረጋውን ማድረግ ይችላል። لكن لا يخرب علينا الدرس ጥሩ አይደለም። نواصل. طيب من لا ينو يدرسكم ትናንት ያሉት እንግዲህ في كتابه الفصل في الملل والنحال አሁኑ አባባላቸው እዚህ የሚሉት ابن حزم في مراتب الإجماع صفحة 40 و50 و100 دي مراتب الإجماع لابن حزم ያለው ሰው ንሰኾች ካልተለያዩ ይሄን አባባል 154 ገጽ ላይ ያገኛዋል ይላል። የሚሉት المصنف ابن عبد الوهاب رحمه الله تعالى من قالوا قال ابن حزم እንግዲህ ይሄ ጀዱሁ الأعلى ነው። ወደሱ ተነስቦ መሽሁርነቱ በሱ ነው። ወደ ቅማቱ ተነስቦ ነው كما نرى في الترجمة። من على اتفقوا علماء ተስማምተዋል اجماع አድርገዋል ማለታቸው ነው على تحريم كل اسم معبد لغير الله كالله ሌላ
ባሪያ የተደረገ ስም ወደ አላህ ሌላ አብድ ፉላን ተብሎ የተሰየመ ስም حرام በመሆኑ ላይ አኢማዎቻችን ኢጅማዕ አላቸው ተስማምተዋል مثال ሲያመጡ ከዓብድ አምርን وعبد الكعبة وما أشبه ذلك ይሄንን ይመስል እንግዲህ አብዱላህ እንጂ አብዱራህማን ወደ አላህ ከሆነ احب الاسماء عبدالله عبد الرحمن ነው ወደ ሌላ ወደ مخلوق ከሆነ باجماع الائمه الاجماع شباب الدليل الثالث من ادله شرعنا دي ادله الشريعه كو ምንድነው ብለናል الكتاب والسنه في المرتبه الثالثه ማን ይመጣል الاجماع والقياس الصحيح لذي اتفاق مالت معناه الاجماع تسممتوا كالله ሌላ ወዳለ عبد የተደረገ ስም حرام ነው በማለት አይማዎቻችን ይስማማሉ አሉና እንደ ሚሳል አብዱ አምር አመጡ አብዱል ከዕባ አመጡ ይሄንን የመሳሰለ ታዕሊቁም ላይ የሚመጣ ይኖራል ሐሻ አብዱል ሙጠሊብ አሉሳቸው ደግሞ አብዱል ሙጠሊብ ሲቀር አብዱል ሙጠሊብ ምን አይሆንም ማለታቸው ነው ሁለት ተፈስረዋል ኢብኑ ሐዝምን አባባል ዑለሞች ምን ማለታቸው ነው አብዱል ሙጠሊብ ብሎ መሰየምስ حرام ነው حرام አይደለም ኺላፍ አለበት ትክክለኛው ተፍሲር ይሄ ነው والصحيح لا يستثنى عبد المطلب يا شباب استثناء አይወጣ እንግዲህ ሻሪዑ على كلام ابن حزم ይሄዳሉ لكن الصواب خلاف ما ذهب اليه الشارع عبد المطلب استثناء አይወጣ ከአላህ ሌላ ተዕቢድ ማድረግ አይቻልም እንግዲህ የሚያመጡት ደሊል ነብያችን ሰለላሁ ዐለይሂ ወሰለም ሁነይን ላይ አነ ነብዩ ላ ከዚብ አነ ኢብኑ عبد المطلب ብለዋል ይሄ شباب اخبار ነው የሚባለው ኢንሻአና ተቅሪር ሳይሆን ሰዎች እንግዲህ ነሰብ ላይ ወደ ዝርያዎቻቸው ኢኮኖሚ ነሰቡት ስለዚህ እሳቸው ነሲበ ኢላ ጀዲ ሰውየው አብዱል ሙጠሊብ በመባል የታወቀ ነው ያንን አخبሩ እንጂ ነብያችን ሰለላሁ ዐለይሂ ወሰለም አብዱል ሙጠሊብ ተብሎ የተጠራ አላጸደቁምም አብዱል ሙጠሊብ ብለው ማልጠሩ መስዋብ في المساله الحق عبد المطلب استثناء አይወጣ في استيعاب ابن عبد البر ابو عمر الاندلسي حافظ المغرب الساچو ላይ في معرفه الصحابه الاستيعاب የሚባል كتاب አላቸው عبد المطلب የሚባል صحابي አለ ብለው ጽፈዋል ይባላል وهذا ايضا غلط في الاصابه ابن حجر ያሉት ስሙ عبد المطلب ሳይሆን صحابيው المطلب ነው ስሙ ስለዚህ حاشا عبد المطلب አሉሳቸው እሱ ላይ خلاف አለ ማለታቸው ነው شارح من ይላሉ ابن حزم هو عالم الاندلس اندلس የሚባለው ሀገር እንግዲህ አሁን ሌላ ሰይመው ብዙ ነገር አድርገውታል የዛ ሀገር ዓሊም ነው ኩንያው አቡ መሐመድ ይባላል አሉ አቡ መሐመድ ኩንያ ስሙ አሊ ኢብኑ አህመድ ابن سعيد ابن حزم እንግዲህ حزم ምን ሆነ ለሱ ቅማቱ ወደ ቅማቱ ተነስቦ ነው ኢብኑ حزم በመባል የሚታወቀው ሰውዬ القرطبي الظاهري صاحب التصانيف እንግዲህ ቁርጡባም اسم مدينه من مدن الاندلس ወደዛ ተነስቦ ብዙ አይማዎች ወደ እዛች ሀገር ተነስበው ቁርጡቢ ይባላሉ المفسر وشيخه ابو العباس القرطبي ይሄም ሰውዬ ቁርጡቢ ነው የተባለ ነው ሌሎችም ብዙ አሉ من الائمه المغاربه እና ብዙ ተሷኒፎች አሉት ቅድም የተቀስነው እንግዲህ ይሄን ከላም ያሉበት መራቲብ الإجماع ይባላል ተስኒፉ ትናንትናውን ያሉበት الفصل في الملل والنحال ይባላል እንግዲህ ትልቅ ኪታባቸው የሚባለው ሙሐላ የሚባለው ኪታባቸው توفي سنة 56 و400 وله 72 سنة سن الولادة ما ياز ይቻላል ከዚህ የሞቱት 456 ላይ عن عمر ከ72 አመት በኋላ እድሜያቸው እንግዲህ 72 አመት ቆይተዋል وعبد المطلب እንግዲህ استثناء ስላወጣ ይሄንን عبد المطلب የሚለውን هذا هو جد رسول الله صلى الله عليه وسلم
عبد المطلب يا الله ملاكتنيا آياتنا ويا أباتاتشو أبات وهو ابن هاشم ابن عبد مناف ابن قصي ابن كلاب ابن مر ابن كعب ابن لؤي ابن غالب ابن فهر ابن مالك ابن النضر ابن كنانة ابن خزيمة ابن مدركة ابن إلياس ابن مضر ابن نزار ابن معد ابن عدنان بتقاطروا انقدي كعبد الله جمرو هيا ناتشو نبياتنا صلى الله عليه وسلم هيا ينياو عدنان درس يالاتشو نسب تككلنيا نسب ከዛ በኋላ ከደበነሳቡና ተብሎ እንግዲህ ከዚህ ከአድናን ኢብራሂም የሚያደርሱ አሉ ስም እየቆጠሩ ከኢብራሂም አልፈው ደግሞ አደም የሚያደርሱ አሉ وفي اختلاف كثير طيب وما فوق عدنان مختلف فيه كعدنان بلا يالو اهل السير والتواريخ الا يبتان ولا ريب أنهم من ذرية إسماعيل بن إبراهيم الخليل عليهما السلام እንግዲህ ነብያችን ሰለላሁ ዐለይሂ ወሰለም አያቶቻውን የተጠቀሱት من ذرية إسماعيل መሆናቸው እስማኤል ደግሞ የኢብራሂም ልጅ ይሄ ጥርጥር የሌለው ጉዳይ ነው ግን እስከ ኢብራሂም የሚደርሰው የሚቆጠሩ ስሞች ደሊል ሳቢት ያስፈልጋቸዋል እስከ አድናን ሳቢት ነው ከዛ በላይ ኺላፍ አለ حكى رحمه الله رجع إلى ابن حزم يحكى فاعل ضمير من ملسه ودمانه ودا ابن حزم اتفاق العلماء على تحريم كل ما عبد لغير الله لا منع له لأنه شرك في الربوبية شرك في الربوبية سلوهنا كالله ليلة تعبيد ما أدرك حرام بمهونه أي ماج عند إجماع عند أرجون عند تسباسبوا عند تسمعموا إن الحكاية رجع والإلهية لأن الخلق كله ملك لله وعبيد الله فطران باتك علي يا الله ملك ناتشو يا الله باروش ناتشو استعبدهم لعبادته وحده عبد باري عندهم يفلقوا السوء لسوا بالشانو وتوحيده في ربوبيته وإلهيته فمنهم من عبد الله ووحده في ربوبيته وإلهيته يعني رجاء الله ومنهم من أشرك به في إلهيته وأقر له بربوبيته وأسمائه وصفاته وأحكامه القدرية جارية عليه دي الأحكام الكونية والقدرية بقولهم لا تفسر لي كالله أحكام القدرية الكونية ميوتاي الله ولا بد بلا شك كما قال تعالى إن كل من في السماوات والأرض إلا آتي الرحمن عبدا الآية 93 وهذه هي العبودية العام فهذه هي العبودية العام إيه كفار ولا كن زانه التامما لدينار يموتال يدهيا لكبرات معلش أكرمكم الله أنتم نسيمة أبتوا للزا ودكني في هدا ودوا صيون يا شباب إيه كون يا الله سبحانه وتعالى قدر كالله كالسمي وتع يلا وأما العبودية الخاصة فإنها تختص بأهل الإخلاص والطاعة العبودية الخاصة لله سبحانه وتعالى اللهم بمتاززنا لله إخلاص أرجو عبادة بميارجو بالناس بتشات اللي يعلج كما قال تعالى أليس الله بكاف عبده ونحوها ذلا عبده مالك عبودية خاصة قوله حاشا عبد المطلب هذا استثناء من العموم المستفاد من كل ملون قدي عموما كلنا مالتي مرا نبر كذا فلقتا استثناء يوتانو وذلك أن تسميته بهذا الاسم توجيه سيارقون قدي شارعه عبد المطلب تبلو متراتو مسيمو لا محذور فيها مكلكل نجر يلهم منعناه لأن أصله من عبودية الرق إيه يرق عبودية عندي يا عبادة عبودية سلالة بلهم قدي بزي من أرقود كلس تشارح إهم ديهن عيهن صواب الصحيح عبد المطلب مستثنى يدلم بلانا وذلك تاريخون قدي سيابرارون أن المطلب
أخو هاشم يلالو يا الناس من قد يا شباب منصوبنا أخا هاشم أميل نسخة الليل أخا أميل الليل ما يا شباب منصوب يلا طيب أخا نوم يبال أخو خبر ما رجع قد هيتشال خبر ولا في تماتا لأن المطلب أخا هاشم قدم المدينة ينو خبروا يعني እንግዲህ ሙጣሊብ የሚባለው ሰውዬ የሃሺም ወንድም መዲና ሄደ እና መዲና ገባ وكان ابن اخيه شيبة يا هنا عبد المطلب የተባለው የአብዱ المطلب ስሙ ማን ነው ያጀባ ሸይባ ይሉታል አንዳንዶቹ ሸይበተ الحمد ይሉታል እንግዲህ ሲራ ላይ ብዙ ሰነዶች ያስቸግራሉ ብለና ሸይባ የተባለው ሲወለድ ጀምሮ ራሱ ጸጉር ላይ ህፃን ልጅ እኮ በጸጉሩ ነው የሚወለደው ያሸው ጸጉር አብቅሎ አይደል የሚወለድ እዛ ህፃኑነቱ ጸጉር ላይ ሸይባ ነበረበት በዛ የተነሳ በዛው ምን አሉት ሸይባ ተብሎ የተጠራው እሱ እንግዲህ የአልሙጣሊብ የወንድሙ ልጅ ነው ሃሺምና አልሙጣሊብ እንግዲህ አራት ናቸው ብለናል ሲራው ወደዛ እንመለስም ሰዓት ስለሌለን ኢንሻአላህ ነቲሙል ባብ يا ወንድሙ ልጅ ሸይባ قد نشأ في اخواله بني النجار من الخزرج ያደገው በህፃንነቱ ይሄ አብዱል ሙጣሊብ በኋላ አብዱል ሙጣሊብ የተባለው ሸይባ እዛ መዲና እናቱ ወገኖች ጋር እዛ ነበር ያደገው لأن هاشما عبد المطلب أبا تزوج فيهم امرأة نزه بنو النجار ذا مدينة عند سيتي يعقبته نبر فجاءت منه بهذا الابن ياتي يعقبات هاشم يعقبات ين اللي ولدي شيبان فلما شب في أخواله النات وقنوش زندنقدي يعدق قزي وبلغ سن التمييز مليبت انقدي 7-8 عمس سيونه سافر به عمه المطلب إلى مكة بلد أبيه وعاشرته لجو انقدي 7 تمييز سيدرس يعقوتو هيدنا بتسبقا دبلق على وبلو كمدينة عفناتو اسقالبو وده يتوسدو وده مكة وسد وده بتسبوچو አገር فقدم به مكة وهو رديفه عفناتوت እያለ ከኋላው ግመሉ ላይ መዲና መካ ይዞት ገባ فرآه أهل مكة وقد تغير لونه بالسفر ጭጭ ስለሆነ እንግዲህ ህፃን ነው በዛ ሰዓት እንግዲህ ሐራራውም ኃይለኛ ነው ከለሩ መልኩ ቀየር ብሎ ያዩት ጊዜ በሰፈር በጉዞው ሳቢያ فحسبوه عبدا للمطالب يا المطالب باريا ነው ብለው ገመቱና فقالوا هذا عبد المطالب بلو سيمولات فعلق به هذا الاسم وركبه ከዛ ጀምሮ እንግዲህ የስም በሱ ላይ ተያያዘው ጋለበው ማለት አለቀው ብሎ ስሙ ተረስቶ ማን ይባል ጀመር አብዱል ሙጣሊብ ስለዚህ የሪቅ ባሪያ ማለት እንጂ የዚህኛው ባሪያ የጣይ ኢባዳ ስላላደለ ይሄንን እስቲስና ያወጣው ኢብኑ ሐዝም ለዚህ ነው ብለው ወዲህ እየፈለጉ ነው فقي يصافت تعليق አጭር አለ وكانت امه سلمى قد شرط ابوها عمرو بن يزيد الخزرج النجاري على هاشم ان تلد عنده بالمدينه لجن سطاله ግን ምትወልደው እኔ ጋዙ ሀገሯ እንጂ አንተ መካ ወስደህ እዛ ተወልድም ብሎ ይሄን መስፈርት አስቀምጦበት ነበር فولدت له شيبة ومات هاشم في الشام فبقي شيبة بالمدينة عند أخواله بني عدي بن النجار 7 سنين حتى ذهب عمه المطلب إليه وأحضره إلى مكة بين هلالين البر እንግዲህ ሰልማ ትባላለች የሱም ሰልማ ቢንቱ አምር ነው ስሟ የአብዱል ሙጣሊብ ምኗና ምኑ መሆኗ ነው እናቱ የሃሺም ሚስት ስለዚህ የስም በዛ ስለሆነ የተሰየመው አብድ የሪቅ እንጂ የዒባዳ የምናምን ስላላደለ እስቲስና ያወጣው ለዚህ ነው ሌሎ ነው فصار لا يذكر ولا يدعى إلا به طيب
واسمه العلم شيبة الحمد فلم يبقى للأصل معنى مقصود قد إذا عبد المطلب لا بعبادة بمنامن يتكسد نقر سلال الله محذور سلال الله استثناء يوتاو للزانو وقد قال النبي صلى الله عليه وسلم أنا ابن عبد المطلب انقل يا شباب ثابت هنا حديث لكن دليل استدلال لا حديث مثبته بچا من ያረገንም ብለና አይበቃ በቂ አይደል በዛ ነው ብዙ ሰዎች ያሸበው ይሄንን ባለመረዳት ለብዙ ቢዳዓቸው ከቁርአንም ደሊል ያመጣልህ ይችላል ከሐዲስም ሊያረግልህ ይችላል አይሆንም ግን ወጅሁ የለው አሁንም ቅድም ያልኩት ነው ዙላይ ነብያችን ሰለላሁ ዐለይሂ ወሰለም እዛ ሲራው ላይ ብዙ እንዳል ዝም ተخريጁ ቡኻሪ ስንት ይላል 2864 ይላል مسلم 1776 حديث مايتنا طيب ليلام رواه البخاري ومسلم عن البراء بن عازب وسأله رجل من قيس أفررتم عن رسول الله صلى الله عليه وسلم يوم حنين فقال لكن رسول الله صلى الله عليه وسلم لم يفر كانت هوازن رماة وإنا لما حملنا عليهم انكشفوا فأكببنا على الغنائم فاستقبلتنا بالسهام ولقد رأيت رسول الله صلى الله عليه وسلم على بغلته البيضاء وأن أبا سفيان آخذ بزمامها أبو سفيان ليلان أبو سفيان بن حرب سايون أبو سفيان بن عمي يقول أنا النبي لا كذب شاهدوا هنا أنا ابن عبد المطلب اللهم أنزل نصرك طيب وكان إذا حمي البأس اتقينا برسول الله صلى الله عليه وسلم وإن الشجاع الذي يحاذي به تعليم حديث الله እንግዲህ እንዲጃው ሲጋጋል ሲፋፋ ማለት ጦርነቱ በጣም ሲፋፋ የምንጠበቀው በማን ነበር ይላል بالنبي صلى الله عليه وسلم أشجع الناس እንግዲህ في الأخلاق الحميدة ቁጭው ላይ ናቸው ነብያችን ሰለላሁ ዐለይሂ ወሰለም ይጠጋቸው የለም ሸጃዓ من الاخلاق الحميده ነው የሚጠጋቸው የለም ያሁኖቹ እኮ في السيارات معلش يا شباب ቤቶቻቸው ያሁኖቹ ባለስልጣኖች يا شباب ቤታቸው ላውንቸር አይበሳው ሃውን አይበሳው ክላሽማ حدث له የሚጋልቡት መኪና የዛሬ ስንት አመት يا شباب እዛ አዲስ አበባ እኮ የተከሰተ ክስተታል رئيس المصري الأسبق محمد حسني مبارك إذا الجماعة الإسلامية يبالوا أقرأتشو مبتبت أنصراتشو إذا متوا السلام أقدر المنظمة الوحدة الإفريقية بذا ساعات إنزا نبر مترواهن أفريقيا برد سايو إذا الاجتماع سمات علي قالوا سبولي مكروت هذا قل بذا ساعات انكوان زجاج والسيارة التي هو فيها ضد من النبرة يا شباب ساتشون سلمياكو لكن النبي صلى الله عليه وسلم شهيداتين الناس نقوم نقراج بس ساتشون مكتا يوانو النبرة حرب مرالو نبياتين صلى الله عليه وسلم كلهم سيشيش هل سيشو نبي يشيشو لأمات الحرب يتور مساريا كلبس ابو على نبي يالو نبياتين صلى الله عليه وسلم وهو الله يتنشعن بلواتشو سلنبرة أسجقرناتشو እርሰው እንዳሉ እንጠብቃቸው መዲና ይግቡ ሲሏቸው አይ ነብይማ የጦር መሳሪያ እኮ ከለበሰ ጋሻውን ጦሩን ከያዘ በኋላ حتى يحكم الله بينه وبين عدوه የለበሰውን የጦር መሳሪያ አይፈታም አሉ የታጠቀውን ትጥቅ አይፈታ ካሁን በኋላ ማለት አትችሉም ሀያ ብለው ነብያችን ሰለላሁ ዐለይሂ ወሰለም خرج الى احد بعد ان عرض جيش المهم نبياتنا صلى الله عليه وسلم አልሸሹም أنا النبي لا كذب أنا ابن عبد المطلب يالو كصحابوش قدموا እኮ የሚሰሟቸው ይሄንን አባባል ሐዋዚኖች ናቸው ጠላት ነው የሚሰማቸው ومع هذا لم يصيبه بشيء عموما ይሄንን ማለታቸው ነብያችን ሰለላሁ ዐለይሂ ወሰለም عبد المطلب የሚለውን ስም ያጸደቁም ያወጡ ኢንሻ ያረጉም ሳይሆን ያخبሩ ነው ባቡል خبر ደግሞ ምንድነው ነው የምንለው አውሳ ሰውየው እንግዲህ ከሳቸው በፊት መቼ እንደሞተም ያምናሉ እዚህ አብዱል ሙጣሊብ ተብሎ ተሰይሟል በዛ ነው የሚታወቀው እሱን እየተናገሩ እንጂ ተቅሪር ያረጉና ኢንሻ ያረጉ አይደለምና ደሊል አይሆንም እሱ
وقد صار هنا إلى عبد المطلب إنه معظما في قريش والعرب عموما فهو سيد قريش وأشرفهم في جاهليته وهو الذي حفر زمزمه وصارت له السقاية وفي ذريته من بعده زمزم يا شباب سوء أسقنيات مالت أيدل زمزم أحدها قديم قديس إبراهيم عليه السلام لجاتشون إسماعيل النات سرياتشون هاجرين إسماعيل النات مكان داس كمتو قرآن ملا يلا بجوبوت على يلا زال ينقدي أسكمتو هاتشونا ملش سالوا ودا شام ليه سواء كتل بلا معلش باختصارنا من له لما أنت تهدال سوي لله من لله شاكا وسط زمالو ملس ما يسطم زم بلو جزاتشون كتلوا ما جرش عليه مثل لو ستاتا الله أمرك بهذا الله عزوهنا وي عوازنيا يعني الملس سطو إبراهيم عليه السلام لهذا إذا لا يضيعون شوف الثقة يا شباب الله عزوها والله كذا زما هيركم على هيركم الله من أين المال أفان منيا زابوا هلا ساتشو سور بلو قرآن لا يبزو بوتا يتذكر على الأقل هلت بوتا دعاء درب ربنا إني أسكنت من ذريتي بوادي غير ذي زرع عند بيتك المحرم توسنا مبلا بكنتال ستواتشو نبر بهنا نجر قفام ملالو متتام نجروها نبر ያንን እየጠጣች እየበላይ ልጇን እያጠባይ ነበር አለቀ ምግቡም አለቀ ውሃውም አለቀ ልጅዮ ሞት ተጣደው እስማኤል ሊሞት ቀረበ ሲሞት አላይም ብላ እናት ወደዛ ተጓዘችና ከፍ ያለ ቦታ ስትፈልግ በአካባቢ ሶፋ የሚባል ተራራ አገኘች هل ترى احد اسكما يوسو تمقشاقاش ካለ ብላ ሶፋ ላይ ወጣ የለም ወረደች ዛሸለቆ ስደርስ ድሩዓን ወደ ላይ ሰቅሰቅ አርጋ ሮጥ አለችና አሁንም መርዋ ላይ ወጣች የለም አሁንም ወረደች 7 مرات አሁን ሰዒ بين الصفا والمروه ከየት የተያዘ ነው አሸበ ከዛ ይተ እዛ ስደርስ የሰው ድምጽ ሰማች ልጇ ዘንድ እንግዲህ እንዴት ሆኖ ይሆን ብላ ስትሄድ ሰው መስሎ ልጇ ዘንድ ጅብሪል ነው አገኘች ድምጹን 2 ጊዜ ሰማች ወይ 3 ጊዜ غياث ካለ መታቀርበው ነገር ካለ አቅርብ እንግዲህ ይጮሃል አሰማውም ድምጽ አለው አታየውም ተሰማዋለህ አታየውም መጨረሻ ላይ ልጇ ጋር አገኘችውና ሰው መስሏት ነው እሷ አብሽሪ ያላት በሸራት ይሄ ልጅ አድጎ አባቱ ጋር እዚህ የሚገነባው ምን አለው አላት ቤት አለው አለና ቢጀናሂ ጫራረግ መሬቱ ጅብሪል አላህ አዘት እኮ ነው እሷ ብልቅ ሲል ስታየው የሰው ልጅ እኮ እንደዛ ነው ያለው መከረት ጀመረ መከረት የምታውቁ ከሆነ ድንጋይ አሸዋ ያመጣይ ውሃው እንዳይፈስ ለመቅዳት እንደዚህ ተከርተው ጀመረ ነብያችን ሰለላሁ ዐለይሂ ወሰለም ይሄን ቂሷ ሲናገሩ رحم الله ام اسماعيل لو تركتها لصارت عينا معينا እንደዛ ባትከርታት አሉ ምን ይሆን ነበር እንዴ መሄድ ውሃ አገሩን የሚያዳርስ ውሃ ይሆን ነበር ስለዚህ ሰበቡ ኑሹኢ ዘምዘም ያ ነው ይሄ ደግሞ አህዱ እስማኤል ከአብዱል ሙጠሊብ አህድ በጣም ምንድነው ያልን ነው ሩቅ ነው በጣም እና ይሄ ነው አስሉ ኑሹኢ ዘምዘም ዙሚ ስላለቻት ነው ዘምዘም የተባለው ዙሚ ማለት ይተሚዒ ማለት ነው እና ከዛ እንግዲህ ጊዜ እየሄደ ምን ይያለ ሰዎች حروباتዎች ብዙ ነበሩ በዛ ሰዓት አህሉል ጃሂልያ ኮሸበ ይበላሉ ነበር كان القوي منهم ياكل الضعيف መጨረሻ ላይ ጅሩሁምና ቁረይሾች ሲዋጉ ምን ሲሉ ቢሩ ዘምዘም ተደፈነ ብዙም ጎርፎች ምናምን ነበሩ እዛ ላይ እንግዲህ አብራ ሩያ አየ ይሄ አብዱል ሙጠሊብ እዛ ላይ እንግዲህ አክበሩ አውላዲህ الحارث የሚባለው ልጁን ይዞ ሌሎች ህፃናት ስለነበሩ ዘምዘምን ቆፈረ ማለት የተደፈነችውን በምናምን አይቶ እሷን አወጣት ከዛ በኋላ خصوصيا ለሱ ሆኖ ሲቃያው በሱ ዝርያ ሆነ እና አብዱል ሙጠሊብ ባጭሩ ይሄንን ይመስላል وعبد الله والد رسول الله صلى الله عليه وسلم احد بني عبد المطلب وتوفي في حياه ابيه دي نبياتنا صلى الله عليه وسلم አባት አብደላህ የአብድ አልሙጠሊብ ብዙ ልጆች አሉት ወንድ ልጆች ወደ 10ኛ የነብያችን ሰለላሁ ዐለይሂ ወሰለም አባት ነው የሞተውም አብዱል ሙጠሊብ ሳይሞት ቀድሞ የነብያችን ሰለላሁ ዐለይሂ ወሰለም አባት ነው የሞተ
قال الحافظ صلاح الدين العلائي في كتابه الدرة السنية في مولد خير البرية من الكتاب لا كان سن أبيه عبد الله حين حملت منه آمنة برسول الله صلى الله عليه وسلم نحو 18 عاما እንግዲህ አሚናን ሲያስረግዝ አብደላህ የ18 አካባቢ ወጣት ነበረ ثم ذهب الى المدينه ليمتار منها تمرا لاهله ያንን ሰበብ ያደርጋሉ ሚራ ማለት መሸመት ማለት ነው ያሸባብ ወነሚሩ አህለና ማረም ይባላል ማረ የሚሩ ምታሩም አለ መሸመት እንላለን እንግዲህ ያሸባብ መግዛት እኮ ነበር የሚባል አህል ነገር ላይ ሲሆን ቋንቋውም ይቀየራል መሸጥ እህል መሸጥ አይሉም የሚሉት ማቅናት ነው መግዛት ደግሞ አይሉም ምንድነው የሚሉት በአረበኛው ሙክ እንደዛ እየተባ ሚራ ማለት መሸመት ነው ቀለብ ሊሸምት ቀለብ ወደ መዲና ሄዶ نبر فمات بها عند أخواله بني النجار قدم يالناتشو والنبي صلى الله عليه وسلم حمل على الصحيح قدي سنسونا ودست يالو نو أباتاتشو يموتو بتككلنيو أبابال للال انتهى كلام الحافظ صلاح الدين العلائي قلت وصار النبي صلى الله عليه وسلم لما وضعته أمه في كفالة جده عبد المطلب يا أباتاتشو سنسونا موتا በኋላ ሲወለድ አሚና ቢንት ወህብ الزهرية ስትወልዳቸው ነብያችንን ሰለላሁ ዐለይሂ ወሰለም ተንከባካቢያቸው عبد المطلب ነበር قال الحافظ الذهبي وتوفي أبوه عبد الله وللنبي صلى الله عليه وسلم 28 شهرا هذا قول أيضا يا نبياتنا صلى الله عليه وسلم አባት ሲሞት ነብያችን صلى الله عليه وسلم ተወልደው ያለ ነው ደግሞ ሐፊዝይኮ الحافظ الذهب የ28 ወር ማለት የሁለት አመት ተኩል ሆኖ እድሜያቸው 28 ወር ማለት 2 አመት ተኩል وقيل اقل من ذلك وقيل وهو حمل توفي بالمدينه ጽንስ ያሉ ነውም ተብሏል ከ28 ወር በታች ሆኖ ነው እድሜያቸውም ተብሏል وكان قد قدمها مدينة يقبوا عبد الله لمندنو كتباله ليمتار بها تمرا لمجزات وقيل قد مر بها راجعا من الشام وده شام نبره قبس سندي بዛ ሰዓት የሚያመጡት ከዛ ስለነበረ ዘይትን ጭምር እሱን ሊያመጣ ወደ ሻም እንደሄደ በመዲና ስለሆነ የሚያልፉት ከሻም በመዲና ሲያልፍ ነው እዛ የሞተው وعاش 25 سنه عمره እንግዲህ ሁሉ የነብያችን ሰለላሁ ዐለይሂ ወሰለም አባት ስንት አመት ቆይቷል ይያሉ 25 እኮ ትንሽ እድሜ ነው በ25 አመቱ ነው የሞተው قال الواقدي وذلك اثبت الاقاويل في سنه ووفاته واقدي እንግዲህ في سيره والتاريخ وكذا انت ነው ይላሉ وفي الحديث لا يلتفت اليه المهم የዛሃቢን አባባል በነብያችን ሰለላሁ ዐለይሂ ወሰለም አባት እድሜና በመሞቱ ማንነው ያለነው اثبت الاقاويل الحافظ الذهبي ያሉትና وتوفيت امه امنه بالابواء بين مكه والمدينه ያለ ቦታ ነው እዛ ነው የሞተው ويراجعت به صلى الله عليه وسلم الى مكه من زياره اخوال ابيه بني عدي بن النجار وهو يومئذ ابن 6 سنين و100 يوم እንግዲህ እድሜው እናታቸው ሲሞቱ የነብያችን ሰለላሁ ዐለይሂ ወሰለም እድሜ 6 አመት ከመቶ ቀን 6 አመት ከመቶ ቀን ማለት እንግዲህ ከ3 ወር ከ10 ቀን አካባቢ وهذا ايضا ليس متفقا عليه وقيل ابن 40 سنين يا 4 አመትም ያሉ አሉ فلما ماتت امه حملته ام ايمن مولاته الى جده እናቱ ስትሞት እንግዲህ መንገድ بين مكه والمدينه እሷ አዝላ ተሸክማ ወደ አያታቸው ወደ አብዱል ሙጠሊብ አመጣቻቸው ይሄ የሚለው እንደዚህ ነው ሌላ ሪዋያ ደግሞ አብሮ ነበር አብዱል ሙጠሊብም የሚል ሪዋያ ይኖራል المهم روايه السيره سند ላይ ትንሽ فكان في كفالته الى ان توفي جده والنبي صلى الله عليه وسلم ابن 8 سنين يا عبد المطلب ሲሞት ደግሞ የነብያችን ሰለላሁ ዐለይሂ ወሰለም እድሜ ስንት ነው ተባለ 8 አመት ሆኗቸው عبد المطلب موت فأوصى به إلى عمه أبي طالب انتهى كلام الحافظ الذهبي رحمه الله قدي عبد المطلب
ጋር የ8 ዓመት ሆነው ሞተ እሱ ከዛ ከልጆቹ መካከል እንግዲህ ወደ ማን ወሲያ አለ ያ አቡ ጣሊብ ማለት የዓሊ ምንድነው ያሸባ አባት ነው ወካነ ሸቂቃ አብዱላህ እንግዲህ አብዱል ሙጠሊብ ወንድ 10 ወልዷል ይለያያሉ አባቶች እናቶቻቸው በአባት ቢገናኙ ይሄ አቡ ጣሊብ እና የነብያችን ሰለላሁ ዐለይሂ ወሰለም አባት በእናትም ይገናኛሉ ስለዚህ ለአቡ ጣሊብ እንግዲህ ወሲያ አለ አቡ ጣሊብ እንግዲህ በጣም ነብያችንን ሰለላሁ ዐለይሂ ወሰለም ተንከባከበው ማሃዳ لم يهتدي الى الاسلام እንግዲህ ያ ሸባብ ከዛ ለት ጀምሮ እኮ قبل الهجرة ባጭር አመት ነው የሞተው አብዱል ማነው አቡ ጣሊብ እና ኸዲጃ በተቀራራቢ ነው የሞቱት አሙሁ አማ እነሱ የሞቱበት አመት ራሱ እንደ አህሊ ሲራ አመል ህዝን ይባላል ይላሉ عموما ሲራ ሙختصራ ይሄንን አሉ ስለዚህ አብዱል ሙጠሊብንም አረፉልን ሌላም ታሪክ አመጡልን ይሄን እንግዲህ استثناء እንደወጣ ይቀራል ማለታቸው ነው الشيخ عبد الرحمن وليس كما قال صحيح قول المفيدين ማየት ይቻላል ሌሎችንም ኩቱቦች ማየት ይቻላል በተለይ አንዳንድ ጊዜም ተቀስ አድርገዋል ያ ሸባብ شرح فتح المجيد للغنيمان سو كتاب خاصة في هذا الباب كتب أشياء نفيسة جدا يصافوت ብዙ አለ እሱንም ተተብዕ ማድረግና ተሰፉህ ማድረግ ያስፈልጋል ሌላ ደሊል ያመጡልን ነው ትናንት የቀራነው ነው ትናንት ያልነው መልስ ለዚህም መልስ ይሆናል قال المصنف رحمه الله تعالى وعن ابن عباس في الآية في تفسير الآية أو في سبب نزول الآية ذا ترجمة ولاي سلتكراتشو أنكس قال ابن عباس لما تغشاها آدم قال آدمنا لحواء يارقون وآياه حملت أرقزت سيكون النبات مالت يوكنا عن الجماع فأتاهما إبليس فقال إني صاحبكما الذي أخرجتكما من الجنة لا تطيعنني أو لأجعلن له قرني أيل فيخرج من بطنك فيشقه قال من علات لحواء وين تتزجالش ويدقمو قرني أيل يا أيل مالت ذكروا የዱር ፍየሎች ወንዱ አይል ይባላል ይላል ብዙ ስሞች አሏቸው ፌቆም ይባሉ አሉ ሚዳቆ ሰሳ ብዙ ስሞች አሏቸው የነዛ ወንዱ እንግዲህ የዛን ቀን ዳረገውና ሆድሽ ውስጥ ያለው ሆድሽን ቀዶ ይወጣል ትናንት ብለናል የዚህን መልስ ያለው ይሄን ማድረግ ኢብሊስ ይችላል አይችልም ይችላል ካሉ አደም መሐዋም እሌላ ውስጥ ተገባ አይችልም ነው የሚሉት አይችልም ካሉ ደግሞ አባባሉን ምን ያያረጉትም አይሰሙትም አይቀበሉትም طيب እንደነሱ ምን ይላሉ ኢብሊስ ነኝ አላለም ኢብሊስ ነኝ ቢልማ አደም ሊያውቁት ነው አሉ አይሸወዱም አደም ስለዚህ ማን ብላችሁ ጥሩት ሊል ነው شباب ይሄም በቁርአን ጋር ይጋጫል ያባባል ራሱ ቁርአን እኮ اول في سوره في اوائل البقره يا شباب وعلم ادم الاسماء كلها حارث يا ابليس ስም ቢሆን አደም ያውቁታል ያውቁትም ያውቁታል طيب ስለዚህ የማሰር መልሱ ትናንት የተባለው መልስ ነው ولا افعلن يخوفهما ይናረጋለው አደምንም ሐዋንም እየዛተባቸው ያስፈራራቸው سمياه عبد الحارث بلاچو سيموت فابى ان يطيعهم بيالو التعززم مالو فخرج ميتا ثم حملت فاتاهما فقال مثل قوله فابى ان يطيعاه فخرج ميتا ثم حملت فاتاهما فذكر لهما فادركهما حب الولد زلا እንግዲህ የልጅ ፍቅር የልጅ ውደታ ደረሰባቸው አገኛቸውና فسمياه عبد الحارث فذلك قوله جعل له شركاء فيما اتاهما رواه ابن ابي حاتم الحديث انتم ذو تخريجوች አሳልፈናል اسناده ضعيف رواه ابن ابي حاتم في التفسير 8654 ሌሎችም مصادرዎች ጠቅሰዋል طيب ስለዚህ ابن كثير المهم في تفسيره እኛ የምንይዘው يا الحسن البصري تفسيرنا وبلوا وابن كثير في تفسيره عند هذه الآية وقال ابن كثير بعد أن ذكر هذه الآثار وهذه الآثار يظهر عليها والله أعلم أنها من آثار أهل الكتاب صوستنيا أولاد تاربا إلى
ማየት ورجح ابن كثير أنه ليس المراد من هذا السياق آدم وحواء وإنما المراد من ذلك المشركون من ذريته لهذا قال الله تعالى فتعالى الله عما يشركون بلو ያው كسبا للزمن علف بيو ነው እንጂ الحسن البصري ከሳቸው የተበተው አثر ሙሽሪኮች ናቸው የሁድ ወነሳራ ወመን على شاكلته من ذرية آدم وحواء እነሱ ናቸው ብለው ይፈስረዋል احسن تفسير ነው እሱን ነው እኛም የምንለው ብለዋል እስኪ ዛዳ የፈለገ ተፍሲር ኢብኑ ከሲርን ማየት ከተፍሲር ኢብኑ ከሲር ደግሞ ነቅለው ሐዲሱ እንግዲህ ትናንት ማታም ብለናል ትርሚዚ ላይ 3077 ሐዲስ ነው ያልነው ስንተኛ ቁጥር ነው ያጀው ትናንት የዘከርነው ትርሚዚ ሐዲስ ሰሙር እዛ ላይ እንግዲህ ሁሉን ነገር ጠቅሰው المبارك فورين في تحوة الأحوذي كلام طيب አላቸው እሳቸው መይል የሚያደርጉት الى ما مال اليه الائمه قبله كالحافظ ابن كثير وغيره اي سبت قد قدمنا نظيره عن ابن عباس في المعنى الفال في اول الباب ይሄም እንግዲህ ምንለው ትናንት የቀራነውን من 7 اوجه قصوا باطل መሆኑ አሰብቷል قال المصنف رحمه الله تعالى وله أي لابن أبي حاتم بسند صحيح عن قتادة قال شركاء في طاعته ولم يكن في عبادته قد جعل له شركاء مالت شرك من دنو يالونه قتادة شرك الطاعة شرك عبادة يدل قد فرقوا يا شباب شرك الطاعة مالت إيه طاعة ودى الله كتنسب عبادنا طاعة بالنسبة لله واحدة عندنا ወደ መخلوق ከሆነ ይለያያል ጣዓ ማለት እንግዲህ አንተ አንድን ሰው እየጠላው ትእዛዙን እየጠላ ሳትወደው ምንድን ልታረገው ትችላለህ ጣዓ ልታረገው ትችላለህ ስለዚህ እነሱም የሱን አባባል ወደው ሌላ ነገር ደርሰው ሳይሆን ሙጀረድ ጣዓ ይሄም ለነቢ ለአደም عليه السلام في جنابه ومقامه لا يليق አይገባም ይሄም እንግዲህ ሷሂህ ነው ሰነዱ ማለት ኢላ ማን ማለት ነው ኢላ مجاهد أخذه عمن طيب كمان نزوتنا كابن عباس مالك كقتادام بياوراو قتادام مجاهد እንግዲህ من اصحاب ማን ናቸው ስለዚህ اصل الاثر ابن عباس ስላልሰበተ እነሱ ዘንድ ድረስ ቀታዳ ድረስ ሙጃሂድ ድረስ ያሉ ሰነዶች ትክክለኛ ነው አወራሩ ማለት እንጂ አثሩ የያዙት ከዛው ከኢብኑ አባስ ስለሆነ ኢብኑ አባስ ላይ ያልነውን እዚህ ይባላል وله بسند صحيح له لابن أبي حاتم عن مجاهد في قوله لئن آتيتنا صالحا قال مجاهد أشفق أن لا يكون إنسانا فرتونا لجي سواء يهنم ليلا نقر يهنبنا بلو فرتونا لئن آتيتنا صالحا بلو دعاء يرقوت يتماثنون وذكر معناه عن الحسن أوني أنه معنى كحسن البصري تورطال لالو كساتشو አይሰብትም እሳቸው ቂሷው ለአደምና ለሐዋ ሳይሆን ለلذين اشركوا من ذرية آدم ለሱነው የሚለው ነው ከሐሰን የሰበተ ከሰዒድ ሰብቷል وغيرهما طيب قال شيخنا رحمه الله يريد بذلك جده ابن عبد الوهاب صاحب المتن إن هذا الشرك في مجرد تسمية لم تقصد حقيقتها ታያላችሁ ብላል قول المفيدين يا شباب ሳቸው ምን አሉ مجرد تسمية ነው ሽርኩ عبد الحارث ማለት ብቻ እንጂ ሐቂቃው አልተሻም لا ሐቂቃው ነው የተሻው ولذلك قال فتعالى الله عما يشركون እና اصلا አያዋ አደምን እና ሐዋን አልዳሰሰችም ትናንት ባልነው መሰረት ሽርኩም የተፈለገው ሽርክ ሐቂቂ የሆነው እሱ ነው እሱ ደግሞ ወደነሱ አይነሰብም وهو محمل حسن ጥሩ የሆነ ተፍሲር ነው አሉ يبين ان ما وقع من الابوين من آدم وحواء ማለታቸው ነው ከእናት አባት የተከሰተው من تسميتهما ابنهما عبد الحارث انما هو مجرد تسميه لم يقصر تعبيدها لغير الله እሱን እንግዲህ ከአላህ ሌላ ላለ አብዲ ለማድረግ ተፈልጎ አይደለም وهذا ليس مبررا يا غنيمان አባባልም ذا في شرحه لفتح المجيد ይሄንን ነው የሚሉት المهم يا شباب حق ካለው ከማንም ቢሆን እንቀበላለን
ይሄንን የመጀመሪያውን ቀውል እናንተ የፈሰሩት አሁን ኢብኑ አብዱል ወሃብም የልጅ ልጃቸው ሼክ አብዱል ረህማንም صاحب تيسير العزيز الحميد እሳቸው ሼክ ሱለይማን ይሄንን ነው የሚሉት እነዚህ ሁሉ ይላሉ لكن دليሉ የታለ እና ترجيح شيخ الاسلام تيميه ነው ይላሉ من المعاصرين ابن بازم በዝነ የፈሰሩት ይላሉ አያዋ تعليقات البازيه قال على كتاب التوحيد እዛ ኪታባቸው ላይ لكن الحق من 7 أوجه تنانسلال قصاو سلما يثبت كذا يتمسرتو مسائل منهم عبرو اي ثبت من اول علم عند الله سبحانه وتعالى وهذا يا شيخنا يالوت عبابان معنى قول قتادة شركاء في طاعته ولم يكن في عبادته يالوت عبابان يسو تفسيرنا ومجرد تسمية انجي تعبيد حقيقي ايدل قال المصنف رحمه الله تعالى فيه مسائل الذهب لا انجدي يا خلاصات يمطالو فوائد الناس قالوا الاولى تحريم كل اسم معبد لغير الله كاجماع يازال كالله ليلا عبد فلان يتبال اسم باتقالاي حرام مهونون من هذا الباب نردالن دليلاتين اتفق يالوت ابن حزم كذا كاجماع ነው منيزው كتسمية عبد علي وعبد الحسين وغلام الحسين وعبد النبي وعبد الرسول صلى الله عليه وسلم እንግዲህ አሉ ስሞቻቸው ሽማ ግን ለሆነ ትላልቅ በአካል መናቃቸው ስማቸው ማን ይሆን عبد النبي عبد الرسول لا حرام باجماع ነው የተባለኮ ነው باجماع عبد الرسول حرام عبد النبي እሳቸው እኮ ራሳቸው وان كنتم في شك مما نزلنا على عبدنا وأنه لما قام عبد الله ساتهم لا تطروني كما أطرت النصارى ابن مريم إنما أنا عبد الله فقولوا عبد الله ورسوله كيف يتعبد أو يعبد الإنسان للرسول صلى الله عليه وسلم لا يجوز أي كلام كذلك أن عبد علي ملوال عبد الحسن عبد الحسين غلام الحسين هي أي كلام حرام بإجماع يمجمع وفائدة إيه الثانية تفسير الآية الفوال السوء مجمرة وترجمة أولا يمتاتشو آية تفسير الثالثة أن هذا الشرك في مجرد تسمية لم تقصد حقيقتها إيه على فرض ثبوت الآثر وإما الحديث المرفوع قصة سبتوال بمن لونه على سبتهم مسألة مابرو أي سبت الرابعة أن هبة الله للرجل البنت السوية من النعم إننا من نتكلم لنا نقول بنت هالوساج لئن آتيتنا صالحا بلوز دعاء سلارقو أنت كلهم خلقهم خلقهم يتستكاكل سيت لج الله بسته كمن يقتر على ابن عبد الوهاب نعمان لا من سيت الليو لأن كثيرا من الناس لا يرضون بالبنت إيه جاهلية عدك وعون مال بنيا ساعات بس እንደውም ወደ ሱና ተጋብ ይያለ ሲት አንድ ሴት ሁለት ሴት ሶስት ሴት አከታተለ ተወለደች ምን አንቺ والله طلاق የሚያመጡ አሉ በዚህ የተነሳ ያሸበ እሷም ትናደዳለች ችሎታ ካለ ገብተህ ለምን አጠፈጥፈውም ትለዋለች ደሞ አልበቃሽ ብሎ እንደዚህ ትልኛለሽ ይልና እሱ ደግሞ ይሄ ምንድነው ምን عاد واذا بشر احدهم بالانثى ظل وجهه مسودا وهو كظيم يتوارى من القوم من سوء ما بشر به من دنا ملا شباب ايمسكه على هون ام يدسه في التراب مጨረሻ ላይ እኮ ይሄንን ማድረጋቸው ሁክም ያደርገዋል አላህ Subhanahu Wa Ta'ala አላ ساء ما يحكمون هذه نعرة جاهلية ስለዚህ ያንን ሽታው ነው ابن عبد الوهاب የተስተካከለ ልጅ መሰጠት ኒዕማ ነው ነብያችን እኮ ሰዋቡን አጅሩን በሴቶች የተሞከራሉ በሴት ልጆች ሴት ልጅ አንዲት ምን ሁለት ሶስት አላህ ሰጥቶ እነሱን ባል እስከሚያብቃቃቸው ድረስ ተተንከባከብ ሲትረም من النار ይሆኑ አላሉ ነብያችን ሰለላሁ ዐለይሂ ወሰለም في حديث ثابت ከዚህ የበለጠ አጅር ምንም እንፈልጋለን ያጀባ ምን ለፋው እኮ ቀና ደፋ ምንለው ከሳት አላህ አርቆን የት እንዲያስገባን ከሳት ሲትሪ ሆነዋል አጅር عظيم ስለዚህ አለዛ ወንድ ኒዕማ አይደለም ማለት አይደለም ወንዱ ደግሞ ኒዕማ ምን ይሆናል
الابن جاهد والابن يعمل السودقمو السني عمادقمو ስለዚህ ሴት እንኳን ቢሰጥ የተስተካከለ ከሆነ شباب እንደዛ ነው ማድረግ ሚስት ስታረግስ አላህ Subhanahu Wa Ta'ala ወዷ ውስጥ ያለውን خلقን وخلقን የተስተካከለ ያርግልኝ ጾታ ጋር አላቃ እንዳይኖር ወንዱን ሴቲውን የሚያቀው አላህ ነው ይሄ አልትራሳውንዱም ይዋሻል يا شباب يواشال የሰው ሰራሽ እኮ ነው የሷ የቃዋ ምናምን ትንሽ ጉብ ያለ ከሆነ ዘከር ይመስለውና ወንድ ነው ይላል ዶክተሩ የወንድ ልጅ ልብስ ገሽተ ያ ትላለች ሴት ሁን ወቢልዓክስ ይሄ ተጀረበን እኛ ጾታ ጋር يا شباب አላቃ የለን ሰለፊያ ሱንያ መሆን ካፈተን ነው ادخلوا في السلفيه كاف አንዳንድ አንጠልጥሎ አንዳንድ ጥሎ አይሆን ሁሉም ነገር በቻል ነው መሆን አለብን عموما ይሄን ያሉበት እንግዲህ ሴትን የሚጣላ ብዙ ማህበረሰብ ስላለ እሱን ለመንካት እንጂ ወንድ ኒዕማ አይደለም ብለው አይደለም الخامسة ذكر السلف الفرق بين الشرك في الطاعة والشرك في العبادة እንግዲህ فرقን ቀደም ተቀስ አድርገናል المهم ሽርክ እንግዲህ في الطاعة ሁለት አይነት አለው ብለዋል ሽርክ አክበር የሚሆንበት አለ ሽርክ ምንም ይሆንበታል አስገር የሚሆንበት አለ لكن ይሄንን ማለታቸው ሙበሪራ አይሆንም አሁንም ለአቂሷውን ላደም ካረግ ሽርክ አስገር ላይም ነብያቶች ምን ያረጉም አይወርቁም አይገቡም ግን ይሄ ፈርቁ እንዳለን ሽርክ في العباده ነው ከተባለ لا يكون الا شركا اكبر ፈርቁ እንግዲህ ይሄ ነው ይሄንን ሁሉ እንጠቀማለን አሉ المهم الباب مناسبته للباب الذي قبله باب علق እንግዲህ እዛ ላይ ኒዕማ ሲሰጠው እኔ ይገባኛል አላህ ተፈضለን ወኢህሳናን አይደለም እኔ ስለሚገባኝ ነው ይብሎ ኒዕማን ወደ አላህ ያስጠጋም ነው ያልነው እዚህም ላይ አላህ አስተካክሎ ኸልቆልህ አብዱራህማን አብዱላህ በማለት ፈንታ ልጅን ተዕቢድ لغير الله ካረክ በኒዕማው ኢቅራር አረክ ወላ ኢንካር አረክ ኢንካር ኒዕማውን ወደ ሙንዒሙ ምን አላረክ አልነሰብከውም አላስጠጋው ስለዚህ አሐቡ الاسماء ነብያችን ሰለላሁ ዐለይሂ ወሰለም አስተምረውና ወደ አላህ Subhanahu Wa Ta'ala ተዕቢድ የተደረገ ስም አሐቡ الاسماء እሱና ሌላ የሚበቁ ስሞች የማይበቁ ስሞች في احاديثه الكثيره አስተምረውና ነብያችን ሰለላሁ ዐለይሂ ወሰለም የልጆቻችሁን ስምም አሳምሩ ብለዋል يوم القيامه ሰዎች የሚጠሩት باسمائهم واسماء ابائهم አንዳንድኩም ያወጡት አተራለ በእናት ስም ነው የሚጠሩት يوم القيامه የሚሉ አሉ አልሰበተም ከነብያችን ሰለላሁ ዐለይሂ ወሰለም የሰበተው ሰዎች የሚጠሩት በመናቸው ነው በራሳቸው ስምና ወደ አባቶቻቸው ነው ስለዚህ አንተም ስም ያባትህም ስም እነዛ እንግዲህ በኑ አብዲዳር በኑ አብዲ ሸምስ በኑ አብዲ መናፍ እነዚህ አበኒ አብዲ መናፍ ያሉት ነብያችን አና ኢብኑ አብዲ ሙጠሊብ ያሉት ኢኽባር ያረጉ ነው ያለፈውን እንጂ ኢቅራር ያረጉና ምን ያረጉ አይደለም ተብሏል የቀረው ምን አለ ነብያችን ሰለላሁ ዐለይሂ ወሰለም ተዒሳ عبد الدينار وعبد الدرهم وعبد القطيفة وعبد الخميصة تعيسى وانتكس وإذا شيك يهني على نبياتنا صلى الله عليه وسلم يا شباب على وجه التكرير قاعدة على وجه المندن ذم عبد الدينار أتهون عبد الدرهم أتهون يالو ياشتنككنا ذم يارقنا سلز عبد المطلب هنا ليلة حكمه عندنا وتعبيد لغير الله የሚቻልበት መልኩ ፈጽሞ የለም ነው በሰማነው እንጠቀም አላህ አድርገን ነክተቢ بهذا والله سبحانه وتعالى اعلم وصلى الله وسلم وبارك على نبينا محمد وآله وصحبه